جمبرے جوڑ کرتگ۔ چون پدا اے جمبر نیست و نیست، یک پرگے کلیں آسمان دیم جمبر بی۔ اس جمبران چست کن، فیبسطه فی السماء، پدا اللہ امرا ہمے گوات جمبران تالان کنت آسمان دیم۔ چیر شگی جی۔ انچو گوشے چیر گپتگ۔ چہ جہلا پچارے یا چہ برزا؟ انچو گوشے چیر گپتگ۔ پچ و تالانش کن۔ ہما پیم کہ وتی مرضی انت۔ ویجعله کسفا، پدا آیانا بز کن، آیانا کوکر کن، تہ منتہیں، انچو کہ گوشے بلاہیں ہشیمیں تلاراں، بلاہیں کوہاں۔ نو تو چی گندے پدا؟ فتری الودق یخرج من خلاله۔ تو گندے کہ اے ترمپ و آپ ہورے کہ رچی چہ ہمے جمبرانی تہا رچی۔ نہ چہ برزا، نہ چہ دگہ جاہے۔ چہ ہمے جمبراں تو گندے کہ آپ رچگا انت۔ چہ آسمان ہمے ٹیم باز گشتہ مردم ہورے تہا کہ جہاز بال کن، چہ ہمودا ہم گندی۔ انچو بی کہ جہاز چہ جمبراں برز رو، مطلب ہچی نہیں۔ جہلا گوشے بس یک چیزے چیر گپتہ برابر۔ فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون۔ گڑا چمی ہورا ہر کسی دمگ و علاقہ یا کہ ہورگی، آ مردم گل با۔ بس اللہ مارا دات، مارا شنگ جت۔ وإن كانوا من قبل أن ينزل عليهم من قبله لمبلسين۔ اگرچہ انسانن وتی جندے پیسریں حالت اشت کہ چہ ہورے گوارگا و پیسریں دوراں ناامید اتنت، باریں چون بی، باریں ڈکال مارا تباہ کن، فلان کن۔ فانظر، نو آرا بل، فانظر إلى آثار رحمة الله۔ اللہ رحمتانی نشاناں برو پچار۔ كيف يحيي الأرض بعد موتها، کہ چہ پیم اللہ ذوالجلال اے زمین ءَ را چہ آئی ویرانی و تباہی ءَ رند آباد۔ إن ذلك لمحيي الموتى، ہمے پیم اللہ جند ذات انت کہ مردگاں زندگ کن، وهو على كل شيء قدير، ہمائی ذات انت کہ ہرچ کارے توان و قدرتی انت۔ و ہمے پیما گوات کہ، ہور کہ، آبادی کہ، علت ہم بری بری کایاں۔ علت کہ کایاں گڑا انسان حالت و کیفیت عجیب بی۔ ولئن أرسلنا ريحا، گواتی ما دیم بدیں کہ آ گواتا بگندنت ویرانگر، زرد زردیں گواتے خطرناکیں، لظلوا من بعده يكفرون، اے کفر شروع کنن۔ واجہ اے گوات مارا تباہ کو، اے گوات چش کن، اے گوات آ کن۔ حالانکہ گوات وت ہچی نہ انت۔ گواتارا کہ چہ کارے کہ پرمائیت، آ ہمائی حکم ہما کارا کن۔ بغیر اللہ ذاتا، اللہ اے مخلوق سرا کسی دست یا حکم کار نہ کن۔ من تو دعائے استسقاء لوٹ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم استسقاء لوٹ، یعنی ہورے دعا، صحابہ کرام۔ تو اے دعائے برکت اللہ مہربانی بوت و اللہ ہورن پرمات۔ من تو نہ پرماتا۔ ما عرض کو کہ یا اللہ مارا تو نہ کش، تو مارا آپ بدے۔ فإنك لا تسمع الموتى، او پیغمبر، تو مردگانا گوش دارائینت نہ کنے۔ کسی کہ مرتا، دلی مرتا، دماغی مرتا، ضمیری مرتا، ایمان و غیرتی مرتا، إنك لا تسمع الموتى۔ نو تو اشرا دگہ ہبرے گوش دارائینت نہ کنے۔ ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين۔ إذا ولوا مدبرين۔ و وقتی کہ کرے دیمی گوں تو نہ انت، پشتی تئی گورا انت، تو ہمارا ہچ پیمیں توارے گوش دارائینت نہ کنے۔ آ وقتی کہ دیم پشت مان دنت و بلی تو برو۔ وما أنت بهاد العمي عن ضلالتهم۔ اے رسول صلی اللہ علیہ وسلم، ہمے پیما تو کورانا رہشونی کرت نہ کنے چہ وتا، یعنی نہ تو کرانا گوش دارائینت کنے، نہ کوران چم دات کنے، آیانا رہشونی کرت کنے۔ تو چہ وتی جندا چہ اے تمام کاراں قاصر و کوتاہ ئے، اے کاراں من اللہ کناں۔ منی مرضی کہ بیت، آیانی دل ءِ چم پچ باں، آیانی دلانی گوش پچ باں، آ منی فرمان ءِ توار ءَ ہم اشکننت و کاینت ہدایت طرف۔